እዋናዊ መግለጺ ቅዋም ፎረም ውድባትን ማሕበራትን ትግራይ ንህልውናን ድሕንነትን ህዝብና ፎረምና ኣብ ቀረባ እዋን ኣኼብኡ ዘሳለጠ እንትኸውን ካብቶም ዘተየሎም ኣጀንዳታት ህልዊ ኩነታት ትግራይ ዝምልከት ሓደ እዩ ነዚ ስዒቡ ዝሓዝናዮ መርገጺ ኣመልኪቱ ቅዋምና ከም ዝስዕብ ኣውፂእና ኣለና ጸላእቲ ህዝቢ ትግራይ ዕድል እንትረኽቡ ኩለ መዳያዊ መጽነታይ ኩናት ብምውላዕ ህዝብና ናብ ነበረያ ነበረ ብምቕያር ታሪኹ መሬቱን ሃፍትታቱን ብምግባት ንበይኖም ዝዕምብብሉ ስርዓት ክሃንፁ ከም ዝደልዩ ብፍላይ ኣብ ዝሓለፉ ኣርባዕተ ዓመታት ብዕላዊ ግብሮምን መግለጽታቶምን ኣመስኪሮም እዮም ናታቶም ሕልምን ክሰምር ትግራይ ክትጠፍእ በይኖም እዮም እዚ እኩይ ዕላምኦም ንምስኻዕ ዝረኸብዎ ዕድል ኩሉ ተጠቒሞም ከተኣኻኽብዎም ዝኽእሉ ናይ ርሑቕን ቀረባን ጸረ ሰብ ዝኾኑ ሓይልታት ዓዲሞምን ወዲቦምን ዓለም ዘደንገጸ ጨፍጫፍን ዕንወትን ኣብ ልዕሊ ትግራይ እናፈጸሙ ይርከቡ ኣብ ልዕሊ ትግራይ ዝካየድ ዘሎ መጽነታይ ኩናት ጸረ ኩሎም ተጋሩን ረብሓታት ተጋሩን ምዃኑን ኣብዚ ኢዱ ክሓውስ ዝኽእል ኩሉ ድማ ክመዓራርየሉ ዝኽእል ዕድል ጸንቂቑ ተመዓራርየሉ ይዋሳእ ከም ዘሎን ፎረምና ይርዳእ ጫፍ መግለጺ ጭካነቲ ኣብ ልዕሊ ትግራይ ዝተወልዐ ትምክሕትን ባዕላዊ ምሒር ፍርሕን ጸላእቲ ህዝቢ ትግራይ ዝወለዶ መጽነታይ ኩናት እዚ ሕዚ ኣብ ትግራይ ኣንቢሮምዎ ዘለዉ ምሉእ ክባን ዕጽዋን እዩ ኣብ ዓለምና ብዙሓት ዘይፍትሓውያን ዘራያት ዝበዝሕዎምን ጽንተት ዝዕላምኦምን ኩናታት ተኻይዶም እዮም እዚ ኣብ ልዕሊ ትግራይ ተነቢሩ ዘሎ ዕጽዋን ክባን ኩሎም ዓይነታት ዓለምለኻውያን ሕግታትን ናይ ተፈጥሮ ሕግታትን ዝጥሕስ ብዅሉ መለክዒ ጸረ ሰብኣውነት ጥራሕ ዘይኮነስ ዝኾነ ዓይነት ዝእምን ምኽኒት እውን ክቐርበሉ ዘይኽእል ተግባር እዩ ህዝቢ ትግራይ ብምሉኡ ማለት እውን ህፃናት ኣዴታት ኣቦታት መናእሰይ ድኻ ሃፍታም ሓረስታይ ሸቃላይ ነጋዳይ ተምሃራይ ምሁር ሕሙም በዓል ጥዕና ዝተፈናቐለ ወዘተ ብዘይፈሊ መንገዲ ኣብ ሓንቲ ክበአትዮም ብምዕፃው ዝብላዕ ዝስተም መድሓኒት ምንቅስቓስን ዝኣመሳሰሉ ነገራት መሊኦም ክጠፍኡ ብምግባር ከም ህዝቢ ክመክኽ ብምህቃን እታ መጀመርታ ተወርዊሮም መጺኦም ብሓይል ብረትን ሽሾ ሰራዊትን ዘራያቱን ዘይረኸብዎ ዓወት ክጭብጡ ክገብርዎ ዝኽእሉ ኢሰብኣዊ ስራሕ ኩሉ ይገብሩ ኣለዉ እዚ ተግባር ከምቲ ኣብቲ ፈለማ እዋን ተሸፋፊኖም ሚድያ ብሒቶም በይኖም ንዓለም እናተዛረቡን እናታለሉን ዝፈጸምዎ ዘይኮነስ ተጠሊዖም ማሕበረሰብ ዓለምን ትካላቱን እናረኣዩን እናሰምዑን ዝገብርዎ ዘለዉ ንዅሉ ዘደንጸወ ንተጋሩ ድማ በብሰከንዱ ናይ ህይወትን ካልኦት ክኽፈሉ ዘይግብኦም ክቡራት ዋጋታትን ዘኽፍል ዘሎ እዩ ፎረም ውድባትን ማሕበራትን ትግራይ እነካይዶ ዘለና ዓርስና ካብ ፍጹም ጽንተትን ተዛመድቲ ገበናትን ናይ ምድሓን ቃልሲ እጃም ኩሉ ትግራዋይ ጥራሕ ዘይኮነስ ንሰብኣውነት ደው ዝበለ ኣብ ዝኾነ ኩርና ዓለም ዘሎ ሓይሊ እውን ብህፁፅ ዝጠሊ ብምዃኑ ኣስሚሩሉ ኣሎ ኣብ ልዕሊ ህዝቢ ከም ህዝቢ ዝፍጸም ዘሎ ጽንተት ብቐንዱን ታሪኹ እውን ከም ዘምህሮን ህዝብና ከም ህዝቢ ረቢቡ ክቃለሶ ከም ዘለዎም ነጋሪ ዘድልዮ ኣይኮነን ብፍላይ ድማ ዝተወደብና ኣካላት ተሳትፎ መላእ ህዝቢ ኣብ ምርግጋጽን ዘለና ኩሉ ዓቕሚ ነቲ ቓልሲ ክውዕል ኣብ ምግባርን ክህልወና ዝኽእል ኣበርክቶ ተካ እየብሉን በቢ ውዳበና ንሰርሖ ስራሕ ከም ዘለዎ ኮይኑ ኣብ ኩሎም ኩርናዓት ዓለም ዘሎ መላእ ህዝብና ነቲ ኣጓኒፉና ዘሎ ናይ ምህላውን ዘይምህላውን ፈተና ዝምጥኑ ምህዞታትን ሓደሽቲ ኣሰራርሓታትን እውን ብምትእትታው ካብ ዝኾነ እዋን ንላዕሊ መንፈስ ሓድነቱን ምትሕግጋዙን ብምጉልባት ክሰርሕ እንኽእሎ ኩሉ ክንገብር ግድን ኣብ ዝኾነሉ ወቕቲ ከም ዘለና ኣብ ምርድዳእ በጺሕና ኣለና ኣብ ዘለናሉ ናይ ተጋሩ ሃለዋትን ቀጻሊ ስልጣነን ወይ ድማ ንሓዋሩ ክግውድ ወይ ድማ ክጸንት በሪ ክኸፍት ዝኽእል
ازيو تأنف معرف ملا هزبنان كلاتنا استودبنا أكلاتن إلوون دقفتي فتحاوي كال سهزب تقراي زخونو أكلاتن كدم سعب موسى كرباربو كمزقبا فورمنا يأمن لعول تقرات كابزو وهابوم سرحتنا حادم متنخار سراوي تقرايوم أبز مداي بستسرحة عدماعي سرح تقرأين تقارون بقال سمها لواتو مرقاز ترح زيكوانس قزفتو من بزحو من بزي يقدس سلاعتو مقبارون كم زخلوم دقاقيموم نعالمن تاريخن كرئيو أخيلو إيوم سلازيم سراويتنا بخلوم ملك عتات دلدول سراويت كخوون كم هزبن ببو الدابنان بولكن نساتو ون تخرت كينكنا كنسر حلو يقبا بقوع سراويت البوت انكور سرحت دجن زي حسب وي زلاقيك خون زي خئليم سلازوانا ملا هزبرا كم تكساب لمون الناقبرو تسانحم باقو دادباتاتون بولكون كعمم زقبا اوانينات كابز خوني خون اوان نلعلي احيلوك قصللو ابز قبا معرف كالسي نركب أبا سراويتنان دجنان النسرحوم وصي تاويان سرحتيم زيادة مرقاقات هالواتن دحننة تنتقراي زخيد اوان تاوي وصيت كامزه اللوام فورمنا يا أمن زينك الساقع ملا هزبنام كم تاريخون لمادون حزوون كعسلي قبا فورمنا بأوان تاوي مدايوم كنت فلوم زقبونا سرحتي كامزلو كوينم نتي ناي هالوات كالسي زداخمو تقبارات بئري كوصري مكلاسن تحتات النت مرقاقات انوون بعطب كسر حلو كامزلو مرقاسي حيزولوم ملا هزبنا قداي مسنتي كبان عصوان ابزخون اللو ساعات سقاي هزبنا كابتزولو حسن بركوون كقدد زقبرو سرحتي شكانن ودر البو سسعن كم اون قبنات زسوقمو وحودات امونقونا كامزلو جهوديوم أبزمداي كلات ناس تودبنا أكلات كلو الناس خيل بصحيت كم زلوا كوينون نهزبنا قبونا كم النواس أن ناقلسنان بقندقن من قستيم لعلنا حقي كالرقاقسن سقاي هزبنا زنكيو سقوم تتاتن وسانتاتن كوسدن نسوع هزبنا ون كم وتروم نقوح تساتفو كم زقبر امنتنا ايوم سلاتنا قبل عل تقرأي زوسد وزلو أزيو دحورن ترأيو زي فلت أن سقمتي شكانم سعبينوم قبل عل تقرأي تراح تحصيرو كم زي ترف نتقارون كالقوت لبما تعذبتن ولا كم مفلم تقون رؤي حقي نيروم أبزح الساعات دمام نخلو جهود كوين اللهم سلازوخانم بمتكلون حادة هزبن مسنات موفار جيغا سلازوخانم كابو حاليفو دمام تحويز محرو أكال كم زي بلو بمرداء أبكبابينا نزلو هزبتاتن استفلالي ودابتاتن كاب تساتفو أب تقبار طفقات هزبنات أرنيبوم نزبن زمتن من قد سلام لعلنا كحز ناب حوي تطقوما بلعل زلو نوكلكم ويدما نمرحكمينا زبلوام أكالات سعنتو كحدرون كالسوو من نسوو هزبتقراي تعاسيو كحق الكام من ناي أراويتاون زحفرن تقبار طرح زيكوانس سعبينوون تناسح خازي من لسك خوون كمزخيل مستبهال يقبأكم ورمو الدباتن محبراتن تقراي محبرة سبع عالمن لقستن زقبروهم زلو سبع وكأوس تقراي ناي مكلعن مكلالن تقبارات بسم زوكلنا يوم أكالات نأدانا كمزلو يقلز يخند أمبر اتكرب سبع او حاجز بقندوم بسنكتوم عصوا زنبرو اكلات مشارختومن مستمرت زلو عصبون حسرتن نغزي زيهبو مدحانيتات حويسوم كل مداي اقربوتاتن زيمطاطن مخانوم كلهم ابز عودت تنطف اكلات بصوصي تفلطو حقيوم ابز حزوان محبر سبع عالم من حزب تيغراي توحدم اتوم وسنت زبحالو كم مغبيم مدحانيتات ندادن زا مساسلون بسماي يخم بمريت مبصح وي نزي ام التحلال فزخون من قدي ولا بقد مخفات كمي غيرو يا ابيوم زبل حتو بزل علنا قصريم كم فرم
مأمن ملسكن رخبلو أيك ألنان برقص ويو قداي سب أو النت دا أقدم نمبر نايس انتت مخانو قور زخانم أبلع لتقراي استعوج كينات دوم ببالوون كاب أقمي محبر السب عالم نلعل إيو إلنا أين أمنن محبر السب عالم كاب توم حلفات زحفروم كم أب جرمنن روان دان زبلو هاقرا استفدس أمو زر إناي مسنات تقبارات تماهيرو سلام أو النهز بزخبرن مفتحي كتقبار كنتف ساويعتنا نقرب زي متكلاويانن سبيب ربحاز درتو من مرقستاتن والسانتاتن نايق زي قدايم بر سعبينهم أبلعلو كل مخانوم علم أخول ممهري أبزر خبت اللومو ألينا زلنا إلنا نأمن دحرت أفقات زبسحة قدقات نمقصارن نتاريخ سندان زقبر لعلن تحتن نقدايات انتاي فايدا اللووم زبل حطو مسزل عالوون أدمعي ملسي أي كركبون زبت قراي كابز خوان أوان العليم حقز محبر السبع علم أبزدال يلو قزي ركب زبت قراي أمود داعتام بقل سمو سلاقتو محفارو سلزي يترف كابتو كاس النت تاريخ نمدحان ترح زي كونس نسلت آنن أتحساسبان إزقوان زمتونوم مفتحتاتن سقومتاتن كاب محبر السبع عالم تسويت كمز قبر فورمنا يزخخر أبا مودة أتام هزبنام حزوون مدحنو كل سمو مخانو بمرداء كل مداوي عقمو كحيل سنكيغنا كمن نسرح نرقاقسنا زلاقي ربحات قراي زرقاقس أمارات السلام كمس نزنطفو أكالات زلنا لباوي دقاف نقلس فورمنا كاب مفلم تقوون ناب كمزيز بلا هلكيت زقتو مخنيات كمزينا بقى يقنزب حزوون دون خبل أبركتوك قبر نزخئل كلو ساويعتنا نقرب تقراي تسعر فرم ودباتن محبراتن تقراي نهل ونان دحننتن هزبنا اسران حمشتن تريك للتشحن عسرت اربعة عمتا مهرات مقالة